qui te parle de responsabilité. Mais à Bouhni, c'est les colonisateurs, ils n'ont pas le choix. C'est مرة اما اللي كان ما تتمسلا في قبيلتها الجير زمان اكلنا الحبس يعني هذا لو كان من كينيا ميتسلون فالدراكو المزيان لو كان ما تيستوفرا قلت ديجا دواك البوم ديالنا هذا كان يخدم الو جو مي ريكومون ما يعني تبغي لك دينيا السبعه ما بيدعبون اما كان يدخل ولا il menait des campagnes d'arabisation لا واني malheureusement يقرحي الحال ناس كيكا ثمورت ذيلنا ديجا جيتي ايفيتامون موتيفي ثمورت ذيلنا غير النظام شو ساعنا كي يغضب بينا كي تغيصنا نتبع الو لا مير كاينين راسي لا قدر راسي جديتي لكن يصلح ولا انت ربنا يوالي ما تسمي لكن كل كيتي هناك مكه il a c'est une histoire, une grande histoire. Nous sommes un très grand peuple, très fort. Il a devenir le peuple يوجدوا et tout ça. لكن كنت أنا جهد نساو une véritable république. خاطر نكوني on aime la liberté. نكوني ديسلون فان la première république à l'époque de Chachnaq justement. Alors ماشي les Romains ils prétendent زعما خزار كان لي جوستون كاينين la première république c'est les Grecs c'est les Romains tout ça alors que نكوني وقبل déjà نخدميت. Alors donc l'époque de Chachnaq c'est bien avant. Les Romains, il y a plusieurs Chachnaq, il y a le Chachnaq premier, deuxième, et ainsi de suite. Alors, les Ouanins, c'est le fait de la République. Alors, maintenant, on connaît, c'est le fait de la civilisation. C'est le seul, on connaît des c'est le fait de la médecine, de la science, mais qui n'est pas les Romains. Prenons le cas. Ne serait-ce que la révolution, évidemment, nous tenir à ce niveau Zizir, c'était en décembre 2011. Voilà. Alors, il n'a rien il y a des d'origine, même, la famille en Tunisie, Bouazizine, il a fait guerre, c'est Bouazizine, Smith. non طارق اسمي انا سمينا اسمه حد بوازيسي alors donc ما مقلب باللي comment il falsifie l'histoire c'est incroyable alors كاينين على سبوسان مسلسلين اللي راديو تو سا كاينين le printemps arabe alors que ça n'a jamais été vraiment au printemps il rémanisse au mois de décembre. Donc, le printemps déjà, nous connaissons en fait, c'est le printemps 80 et tout ça. D'ailleurs, ça se fait mazir, mais c'est cela. Sur les Romains, elle a ce bout, elle a ce civilisation. Elle a de l'histoire à faire avec le printemps arabe. Voilà comment qui nous arabisent. Donc, ils sont complices de l'Occident, de l'arabisation. C'est comme flagrant. Alors, bon, alors évidemment, proprement, في الطرف مزيان اما كان يميوالع في مسلاف الناس ودونس ادغام ياسي لقصد كله دفغا اللي راه يسدو كله ادغام évidemment جامي ليدير في الدرابو مزيان راه يسدو كله يانو يمير كلوندستينمون يخدم خاطر الى قالت سبعين عمانيو يانو كان يخدم كل البابل مزيان اللي غيماني وارف اون بو دير الى بارتي تو البابل مازيغ لي مازيغ كلها كيتي يخدمني مازيغ الوغ دونك رمي ولا كان يا لا بوليميك لا السن سبان غيماني وانا جو بريفير الى بارتي او بابل مازيغ بنكوني كلها كيت الوغ ابري غنخدمنا طفات في لاون كاع 2006 باقي كاين سور سين باقي نقدر غادي تكتب خدمتات لا تلاون évidemment et je vous ai dit تلاون je vous ai في مزيان الماروك تونس ليبي et puis l'Oasis de Siwa évidemment j'ai eu du mal à les trouver mais quand même j'ai chargé طمطوس كايف المثل تدير في المثل راه جمعيه ديال كلها كيت لان عندها في الصدر سيدي زاشيلام يمد نجمع 20 تلاوين يستناو خياطات يمكن نروح مارشي سان بيير بغا ستدرك تسال بغا 4 اللي رولو
يدا ماضي ديال عمي حمد مشراس إذا ما السمات يفرز aussi partie de l'Académie اسميس حمد ومشراس نقراس عمي حمد ومشراس يموت مازال يموت يموت واحد ديزان داني ثورة اوكي الور الدوكلا كني كنت بغا وسني غير مي بدي دوار كتسنى نخدم على الدرابو خاطر يميري لا نخوف ما تشوف اللي كاين ايفيدامون مسيو انكاجي مي وكذا يعني كنت نتسام هذا عارف السام ولا صارت له بريزون ايفيدامون لو انا نبوم ديال سيتي تافونتير اخذ من الدرابو اوتوماتيكمون ديجا الاول اللي ما تمسلا ثما زيار ان التاكس دو ديريزور يا ارمان وكان نخدم الدرابو الو رابور يبوي النيف في الاول النيف كان النيف كيف لا دات فيا ايفيدامون تساوى ديك السنه توصل تقريبا 69 69 في تبديا لكن في السوجده من يناير من 70 جونفي 70 الو فين يبدي ايفيدامون يمي فوق الخياطه بغا تساوى في لي ساك تساوى فين ما إلا لا مانيفيستاسيون نغ ميتينغ نغ كالا تساوى في الفرقات الباطل لأنه ما فكري والباغي كاين التخرية كاين شغال هو اللي تسجل غير تساوى فين إيفيدامون خاصة كلي كاين جي انسيستي سيفو ابسوليمون هادي فان يعني ما يديني والبعض ذا الشوطة سنة الدرابو مزيغان يديني في كوال سمياس كان ما كان سيت اوروبير كانوا محسوبة إلا قال سمي الدرابو خاطر إلا الخوف يميرا إلا خاطر وريسك ما يتحمل يونو بريد في كيغاس إلا تو سي كو ريسك 20 ans de prison ceux qui m'ont vraiment encouragé il a 4 bien sûr il a 7 c'est-à-dire il a dernier qui est moulé de Mamri. Évidemment, ils m'ont encouragé. C'est très bien, mais fais attention à toi, tu risques de l'eau. De toute façon, j'ai pris des risques. Il a à la main de le il doit qu'il ait ma motion comme. هذا يوسف في العنايه كان هذا لي دات اكزاكتومون مست كذا اي تحمد سعيد سعدي كاتب ياسين كتب مولود فرعون مولود مامري. Eh bien, c'était dès le début, en 70, évidemment, je ne peux pas te dire exactement 61, 62, en tous les cas, dès le début. Il est très mal. خاص تلاوين il faut que c'est الخياطة فرقة alors كابوين يدم لا ماشي حاشا نوثنو متفكر وين ولا غير موتيفي يسال كورة في المزيان تسفكر يوان يعني فاطل كاين تخلصات الى وين تخلص عليك تسالني سما كنت évidemment cher mais malgré ça je me suis sacrifié كي عرفت الكل كي بكا oui évidemment كاين السنين كوميم زران لي ريسك جي بري قابل يتحذر يماني كتوصل بولا دونك ميم سعدي ونبريد نملال داكي يتعير بليزيور فوا نخدم ميتينغ ذاك بيرفيل ابرا يبدا ليبر يدي يخدم باقي سي البرومي يدي يخدم لا سكوتي واش فيها لور دو فيريتي واش فيها سي بور سا الور ابرا كيراستي دي كاسير راهي تشفي راسي بين كان برابوي مزيان الناس بيان سير الا ما بكات بيان سير الناس وين الناس شفا ما ساقيه إلا أشوف دنيا الناس نياك ما خاصها تكمل لا ديفوزيون ديفوز كما بيان انكوراجي جو فيليسيت هناك فينالمون tu es rentré dans l'histoire félicitations voilà في مزيان on était menacé c'est pour ça déjà on réclamait في مزيان كنا صغار نتمانيفيستي un peu partout alors كينيا j'ai été même plus loin évidemment اللي دخلنا الدرابوي مزيان tout ça خاطر تما كان في الاول تو كاين كتنسمي لا البوبل مزيان كاين جو ديتيست لا ديفيزيون ما كافيه ونبوايض
Et je préfère ouvrir la motiver tout ça, c'est ça. C'est ce que voudrait l'ennemi de nous diviser. Alors, je ne me rentre pas dans cette combine-là. Et on ne nous a pas divisés, on aurait eu vraiment des gens. On peut dire nos ancêtres, ils ont toujours résisté. C'est pas pour rien que le territoire aussi grand, c'est la moitié du continent africain. Alors, 15 millions de kilomètres carrés. Alors, donc, oui, évidemment, il faut qu'on leur rende hommage. On va devenir des apatrides. C'est ça qui est malheureux. Voilà l'exemple des Coptes, les Kurdes et tout ça. Voilà, après, ils se retrouvent évidemment étrangers. On connaît évidemment. On sera la cible. Nous sommes face, évidemment, à des criminels, c'est des nazis. Ils sont en face de nous. Ils ne comprennent pas, mettons, c'est de la logique, tout ça. Leur comportement, ne serait-ce qu'en 700, à l'invasion de l'Afrique du Nord, de l'Égypte. La bibliothèque, imagine 300 ans avant Jésus-Christ, à Alexandrie. Et date dans le marié seul. Alors, la bibliothèque, il y a عمر سيدي وليهم يقالوا سيدنا عمر les envahisseurs عمر بن الخطاب عمر بن الخطاب ذولي كشفنا لا بيبليوتيك خاطر يدد لي بدوان يكون دي جماعه ان بو بارتو خاطر ماشي كان حاشا انا ربيع يبود لي بيرس يبود كلاكيت لي زونفيرون لي سيريا يبود لي زيراكيا يدس. Après, midi, l'Égypte, il y a la bibliothèque d'Alexandrie. Il y a 300 ans avant Jésus-Christ. Alors, après, il y a les ouvrages qui كتابنا قيلان ذاكي غاسمسني تعرف خاطر تعرف ذوال ربي غتصرغا دغا يصرغيت. Alors les ouvrages, l'histoire, imagine les pharaons, les Grecs, les Romains, et ainsi de suite, eh ben, ils restent tout en fumée. C'est pour ça qu'évidemment, notre histoire, elle est maigre. Il y aura, ne serait-ce que Juba 2, et d'autres, évidemment, eh bien, il reste tout en fumée, ce qui est malheureux. Voilà, la guerre de Jugurtha, alors qu'il y a l'histoire imagine. Eh bien, même, si tu veux, même, on peut dire, à l'époque de la guerre d'Algérie, ils ont évidemment brûlé la bibliothèque d'Alger. Il y a quand même l'histoire là. Mais oui, il y a évidemment, les Ouanini en France, ils ne peuvent pas faire autrement. Mais c'est notre histoire. Et nous connaissons évidemment, c'est un livre quand même, qu'on le veuille ou non, Achoua de l'Qbaïl, qui sont les derniers résistants des Chawin, à travers le monde entier. Ça fait les vrais autochtones, Zdren et Dourer. Achoua, c'est une façon, c'est l'endroit où on se défend le mieux. Et il ne faut pas s'étonner que la Kabylie soit évidemment résiste plus que les Chawin et tout ça. Et c'est les derniers résistants. Elle nous connaît, évidemment, on peut dire là dans le sang. Mais évidemment, on se met et de sa français, évidemment, Chian, même les derniers résistants à Zougan, Nanas Rondon, évidemment, du jeu, tout ça, et Chias, et les missionnaires qui n'étaient à Selsan, Nanas Bellier,
ذاين تخسر من الكيرنا فيه نازل ميدام دينا الناس دغا الناس دينا كاع زوغان اللي كيرينا الناس وين يكون يدي شيعان إنثاس نكوني نعزق أنا كتبغي نكوني تنبورثنا نسكن الفيرما تنبورثنا غنكمل الناس la résistance, on peut dire. Alors donc, on a toujours résisté. Les Mazières, depuis 3000 ans, elle est كذاك ندير ثمورتنا. ما évidemment voilà quand même on a quand même الحلة de la moitié du continent africain c'est Mazières. Donc il n'y avait pas de résistance وأنا جالس بوسان غادي صح كان واحد on peut dire même pas 500 000 kilomètres carrés. Alors ثورة puisque nous connaissons les jeunes ils ont résisté, et ben mazal quand même notre territoire, mais colonisé, voilà, évidemment on peut dire le souffrance collective. Alors mazal les renégats qui sont les mansions, les Arabes, Mecca, des Musulmans tout ça, ils ont passé le souffrance collective, le choix les gueux, le collectif جديد وقلت مثلا هذا أسنف كنسان مورس إيشاقين سكي grave évidemment. Alors suite à ça évidemment ما في مقلص évidemment شوار خدمة الدرابوي مزيان فاش تلقى voilà ثيمور de l'Afrique du Nord ثودرين ممكن توصلت ديال الناس اللي زرابيزي. Alors ونو يخاضن هذا الحال شوالاكي أرمي وينكر ميم جدوديس إلا تورا إيفيدامون شطح ثمسلات النغات الصغار لكن كنت تجيد خاطر ثمسلات موت الصغار ظاهرة تنعرف ويعنو وزمرات ساوجات ثمسلات كيدو على تارك قلني عرمي تستخدمان توسا لونجليا سب والسليمي وتجهد خاطر إيفيدامون الصغار وتجمالي تضيع نكون يعني كتلقى بسوليمون اللحوم في مسلاتنا. الوغ دايما évidemment اما كيخدم هذا الدرابو ومسمى انماذ بديت évidemment 69 après 70 pour les jours de l'an et Maziran bien qu'il c'était pas courant mais connaît déjà كذا عمرني قادير évidemment on lui a donné une date par rapport à l'histoire le 12 janvier et يناير نكون غير نخدم في زرا كان الساقي سي تري زونسيان خدمت تطرا في l'Afrique du Nord ثورة إلا قاتل évidemment مكان في d'actualité. Il n'est pas, c'est pas normal, c'est un jeu de là. Mais il faut qu'on oublie, on ne doit pas oublier, c'est les colonisateurs et qui font tout pour nous diviser. Alors c'est pour ça, nous avons un territoire, نكمل le combat pour récupérer notre territoire. نتسرر من النار كوات الحارة لأن نصوص كوات سندين كل كان يخسرن. Alors voilà pourquoi que le combat doit continuer. Mais maintenant, في ملال السيد سعد البوسان الناس من مكديف كان درابوي مزيان. Alors وقت كمل العالم يخدم la conférence de Guégue la République. À la bourse du travail ما تسمتش. Alors après alors j'aime bien dans حضرة je pose des questions. Alors tout ça, je lui ai rendu hommage à Khatar Tazarov. C'est un grand militant, on peut dire c'est grâce à lui, on était là, la Ligue algérienne des droits de l'homme, la lutte de Mazir, le 80 et tout ça. C'est un grand, c'est le pilier de la liberté d'expression, les droits et ainsi de suite, Mazir. Alors évidemment, je crois que راح القيمة راح المكاني إلى دار جوارجو يوسف الناس ندينا الناس ولا مركز هكا إذا نسيق خدمين درابو مزيان إذا كرناك توت لاسال واحد 1000 بيرسون كرناك ارتيكل بور مابلودير في لون دينا الصغير اللي فاتت وصا حيوان نياسي كي نجي في مون دوار ابري نتقاضى كي نجي في مون دوار إذا كنا كنت يخدمنا خاطر الدرابو ماشي دافات بوكس ما تشوف وحدك سا سادريس او بوبل ايفيدامون
دغا يمي تفوت لا كونفيرونس لي دغا نروح ندير كل كي تفند لي فوتو يدير تو سا افيك لا فامي تو سا لي فوتو سوفينير تو دونك نتا دوطر ايفيدامون واذا كي توسن تو دوماج يدير ايفيدامون اسمي يخدم اون ديرنيير بيان سير زرا مثلا سي مارون دي hommage. Il m'a présenté même au public et voilà le véritable concepteur du drapeau amazigh. J'ai aucun intérêt à signer avec le Kalmachin Kini. Et à Khatar Mohamed Arab, je ne peux pas lui reprocher quoi que ce soit. Khatar Lamar, il dit Kenya. Il m'a même déconseillé que tu vas te retrouver en prison et le Hukuma, ils vont nous taxer de diviseurs. الناس كاينش ترافاي اي بلو طار اي ثورا وين يدير الدون دونك وكي غادي يقيم غيسدو كلي تو سا غاي نديه برقروي خاطر ذا مدا كل يوم الوغ دونك je ne peux pas d'autre avec ça خاطر bon c'est un militant comme d'autres et tout ça ما الا وين يحمل على كدير بها بيرسي ديال موا تمزوار تسوى بارتو تجاه الخدمه اي اون بلوس تعاون ميم عطات نتسمي روح سيرتو اون تاريت سوغالد كيسي تخلص ميم لي ريستورون نهنت رمضان مازيغ قبل ايام الصنط القهوه والمقاميه غرف الوغ دونك كاينش اللي في باسكو ايفيدامون اون ايتي اونصومبل على كدير بربر تو سا bien avant l'Académie berbère أمشيت السنة بار انترميدير بونا سمعت بالقرآن خليفتي خاطر نسا ديجا سميت روح هذاك الشيعان تدينا الجزائر ورا روجير ايفيدامون لو كونفلي اللي إلا تاع لي بيربيريست لي كوميتي سونترال ذاك ولا alors يناد نخدم الى اسوسياسيون على ستيويزي elle existait وقبل الاول 49 خدمت ستيويزي مزيان ابري ايفيدامون ملي دبرنا هذاك اللي بيربيريست اللي كل كي تخدم من اسوسياسيون كي زون ديكلاري على بريفكتور افون لاكاديمي دابا ابري بار لا سويت ايفيدامون كملن خدمن ثلاثين كل كي تنطوس عمروش عبد الرحمن سيت خدمنا ايفيدامون لاكاديمي بربر ابري اسمي دي نحن محمد عرب و 66 اسم ياس قراوي مزيان غاد كيما كني كيت غاد خيرا ايفيدامون وانا فوق الناس ماشي وسيلان انا تيكسي وين هو يروح وجدك et finalement à la fin voilà يجبرهم 78 l'Académie berbère voilà هو فن وصلنا كي إلا كنخدم ديك أما كي ثاك ماشي كاع أنا كني كنت نظام بزاف ما إلا نصفرق حاشا هذا وين راهي سفايدي دونك أدى يوسف أسلوية مزوارو البريمي بريزيدون l'Académie berbère وين سليمان رحماني انا عبد القادر رحماني نو رحماني رحماني دا مزوار رحماني ابري روح الحنوز وانا محمد عرب الى ايتي تريزوري الوغ لو كي يعني كنت وانا يخدم من ليميسيون لي حميد كابيلي مون بوبي ما السنط حميد يتوسن حميد راديو كابيل فوالا راديو كابيلي مون بوبي اسمها الوغ إلا لا كل 4 مليون الاول يتسكي لنا ايفيدامون يتسكي يعني كي تعرفون كل كي طونب دير الاول عطاس يدير روحه شويه ميم ولو يروح يكرم بالقاسم يبوز ياد لي كاستيون توسا الناس ميم محمد عرب الناس محمد عرب انا شفتوا الأكاديمية كي نخدم بربر راهي الناس تكرم بالقاسم الناس نو l'Académie berbère با سوفيزونت الناس اللي كنخدم مثلا فرون ليبراسيون بربر خاطر يقول لي يوكيد كوميم فين تبعث ميم واحد 6 موا سون اساسينا كريم بالقاسم الوغ المسألة كل كيت
سميتي عازم هذاك سميني نروح على الأكاديمي بربر تو سا. كوم ايفيدامون الناس هنا محضرة الناس بون يروحوا ذاك اللي كنت نخدم الكيلا اسمي نخدم الكيلا لو بيسي لي بوست دي كوموندمون الا الغابة الناس لاقي نكون هي السياجة زرانا نديرها دفن الوغ نو دغا كي تعجب على الحال كيما القاسمين يزدينا ويبغى لها كي يعني هذه لا سواليس pour la création du Front de Libération Berbère. كلام بالقاسم فيرنا فايدي il était vraiment conscient ماشي يعني ميم زيك مثلا ودي كان يفرقني تو سا وانا كاين جي توجور ايتي ميليتون في الشوالي كل كيتيريان لكن خاطر من ولا نسالنا الريف بوندون لا ريفوليسيون دغا ثمانه خاطر سي كي سي لو نيغوسياتور ديفيون كاين القاسم سيتي دابون اي بي سليمان عزام يعني سيتي ان كرون ميليتون قلتي مي سيتي ان كرون ميليتون دو لاكاديمي بربر سليمان عزام دايور سواء من سليمان عزام هادي يروح لا كومباني هذاك يصدر سواء في لوتيل لا ريمونج يتقصير كل شيء. En tous les cas, Slimane Azem, il était membre de l'Académie berbère. Ah, il était membre de l'Académie berbère, oui. Il a vraiment. D'ailleurs, on lui rend hommage à خاطر يتغني باطل الاولاني. يتغني إلا سعد وصالح اللي كان ايفيدامون مع السيوات تروحون فولونتيرمون. إلا الوياض ايفيدامون. إلا يوسف بجاوي صداوي صالح سليمان عزم خليني الأكاديمي بربرة كاع. فوالا سي صا لا نكرا ايفيدامون لا نويض يعني كيت وشكا في دسم مي لا انا قاعد يتسكوذن ما كاين حياثن ايفيدامون يبقى راه كاين كيت هادي غني الا كان بربر ما نروح نخدم la mutualité, un meeting, évidemment, les plupart, c'est les Azam, évidemment, c'est la Halifa, on se retrouve dans les quêtes. C'est là, dans les quêtes, il y a qui تحم قام سواق فريدة مش فيها c'est فريدة évidemment يمير إلى الخوف خاطر ديجا l'Académie berbère on était surveillé par l'amical d'ailleurs نتمشاو plusieurs fois كي كنت وسنتعمل الأصحاب les galas يونوفري نمشاو ميم بور 85 ناس مثل سلوفان ناس لا ليغال جاني دي دروا دو لوم ندير كل كيتي لا ميم محيا ديالنا ولا نعطي الموهوب ولا سي الحفيظ الوغ كان يبدا évidemment الكلام راه اتعقل تحيا شادلي لا ولي شادلي كله ابري نطفيه لهاد الناس تاخرى في لا ميم حنسا ديال لا تريبون راه يصدر سيانو ان يقدر يكون il faut pas répondre à la provocation c'est là l'amnistie internationale c'est la Ligue française tout ça on avait invité des étrangers كي pour le reconnaître la Ligue algérienne des droits de l'homme. C'est là l'amnistie l'amnistie internationale. Alors, il a la tribune, c'est-à-dire il ne faut pas qu'on réponde à la provocation. Si on s'adresse à nous, il ne faut pas répondre à la provocation. Après, المكان السفر c'est le Boulia. Alors, نلقى لك شويه البنيات كي كتاسسن ابرا يعطينا كاكيا يمكن يروح عليا ونتفاضي ديك المستاع الناس فا ما تبغى تسمح الصوت كيعجبها فارفران كل ذاك وسخره بلا القلايا كيا الميتينغ تبغى يمز دارو غادي يغزاي قريب يكزمي هذا روزمو ثربعتني الموهوب لان كل كتديرنا ولي بيتو وثنتيد يسرحي وانا كيكزم هذا Après, évidemment, le Malika Baraka, il est à l'hôpital prochain, l'année d'apansement. L'année d'après, je suis à la Kagia, il y a un jour. Alors, c'est
اللاعب اللي يخدم هكاكيا. الوغ دونك ابري سا ديرا واحد 6 موا يتنزف ولا ديوان كرويه. الوغ فعلا ساعه دا ماشي ديوس. أدا يوسف ثاني كيفاش ديرتو هكا كان دينا هو اللي كان ديالو أدا يوسف. كاين والو نقالو وفانا نخدم ثقمات بغي قال انا ونسم الشوارع اكل تبغوثي اليوم ما الا والبعض الساعه والجامس لا الا قتل نعنو ثم كاث نسقم يفث هذا السؤال قماتنا ولا نروح نحيز معك انت مسرقم بغي قال انا الور ذا نشتاقي اكتنا ذي le pouvoir, qui est à refaire. Il ne faut pas qu'on se laisse diviser. Attends, le Kounien est خسران. نتساعد يتلاذي كي رئيس مركب بيقال لنا الأثمان الكل كي تنساعي وتجدي ثلاث مازال في توسع ثورة لكن خاطر il faut pas s'imaginer qu'il y a ma région évidemment c'est la capitale je la défends plus que n'importe qui parce que c'est ma région alors évidemment كي انا حوده غخاميو فيزافي دو مون فيلاج alors تحدوت mais c'est pas jusqu'au point انا عملها tout le territoire de 15 millions de kilomètres carrés, alors ça fait maroha, tout ça, mais c'est amorti. Alors là, le Kurikan est grand, maintenant, c'est pour ça, il faut qu'on trouve une revendication, une lutte à la réussite de Kulen. Mais il y a maintenant, le Kurik c'est pour ça qu'il faut pas, il faut se méfier de ça. D'ailleurs, المثل كي كنت مثلا الدوكلين بابا يتمتساف يروح الناس وسوي يدي يقشوضن لكن كنت عاوندي ناخي مسلاين غار يفكاس يون يعرزات واد يعني يعرزات ابريس دوكلين كل قشط مثلا صغار الناس عطرات ورا ترزم والله ظني الكريكات يونو يزمرات الناس هكا كي تذوكني ما تدوكلم ولاش وانا كل يعرزون مثل الفراقم سهل مثل رزق انا بوركوا كي ايفيدامون اللي عندنا ثذوكلي سي تري امبورطون نون دوكلانا اما كان كل كان يخسر فوالا ثاني كان شون كان يون ايفيدامون مسلاي خاطر ولا ماشي اللي دخل مع الدراباي مزيان يعني مادي مزيان ثالثا j'ai l'intention de lancer un autre projet pour une république fédérale amazigh. Alors j'espère évidemment un double, j'ai évidemment contacté un peu partout le Maroc, Tunis, la Libye, l'Algérie bien sûr. ذينا أمريكان كي يتسنيغ الحسين يحيى داكور الماروك نعطي حرضان مثل حرضان مثل وزينة حرضان من الصدق وزينة حرضان لكن كنا non seulement je te félicite, non, je l'avais dans la tête depuis longtemps, c'est très bien, sauf qu'il y a ce drapeau, alors là, évidemment, il m'a remercié, يفيش كنا نجمع ما خاطر الكونفينمون كي nous empêche ان نجمع كنا كيتبور ايفيدامون لونسي ان ديبا نقولوا لنا دي فكرة عقليات ما نسميوها ريبوبليك فيدرال امازيغ نو ريبوبليك امازيغ j'ai posé la même question مريم دمناتي الماروك ناس نشوف ولا مصيفة نسميها ريبوبليك فيدرال امازيغ نو نسميها République amazigh sur l'ensemble de toute l'Afrique du Nord. Il est préférable de se République fédérale amazigh, c'est plus moderne. Mais évidemment, en tenant compte le Maroc, la Tunisie, l'Algérie, tout ça, il est divisé, on peut dire de la France qui nous ont divisés. Alors c'est pour ça, puisqu'ils sont cathourins, pour ne pas choquer, il est préférable à se fédéral. Alors donc c'est plus démocratique الناس الوالي راس مران نجمع ويسيي de lui trouver un nom. Voilà. Et d'ailleurs, c'est la même chose que je poserai pour toi, si fédération en République amazigh. Qu'est-ce que tu en penses? Fédération, on va fédérer. Fédération, voilà. Le peuple amazigh,
القبايل المزابيين يشاويين يترقيين يشلحيين ياك فوالا كيما انا كنا نسولفوا ان كرون بلوك زكيق قرات دا يوسف ان كرون بلوك نتمازغه ولكن سي مون ريف اي سي لو ريف دو تو لي ميليتون اي سي لو ريف اوسي دو ايما شامبا اترافير ليتوال نور افريكان. Voilà, bien sûr. Évidemment, moi, je me suis référé aussi en faisant le drapeau amazigh à Massini, à la Numidie, de Massini ça, un des siècles africains. C'est pas nouveau. Alors, évidemment, même le général, pendant la guerre punique, c'est un général de Miss Massini ça. يتعاود توجور لافريكوز افريكيا ايفيدامون كنا لي سوفرون اوسي بيان لي فينيسيان اي لي رومان لي ندسلو فانا ولا كي لافريكوز افريكيا الوغ دونك كيني اون بو دير جي روبري لا ديفيز كي بور ايفيدامون سميلا كل كيت لافريك دو نور اخذ مع الدرابو ثورة نخدم من ريبوبليك بور نو با ستاغني بور افونسي سقلنا نروح على لا ريبوبليك داير هضر عازم ديكيرا نسلايان خاطر في اللايون في لاكورا يسميس بور دوبل ريبتور ني اسلاميك ني يسميس ني ميليتير ني اسلاميك ني اسلاميست évidemment. Alors, on peut dire, il y a non, même les Arabes font ils étaient acharnés en disant que les Mazighan, ثمورث دايما tout ça, تمسلاين فهنا زرعنا ما خاطر je l'ai partagé زرعنا ما ثبضي كنا مازال. Alors, c'est vraiment encourageant, voilà. Et ce qui est malheureux, c'est que داك الكل القبايل mais on peut dire on les a arabisés حفظوا ثارة في les jeunes كنتورا خاطر voilà de force ils ont arabisé les écoles. نصح الناس اللي كان ثارت مسلين ثارت وغن ميم تسون تقويديف انا الناس اللي عندي اسلاميزم توسا تربعث ايفيدامون احنا الصرار بين كل هيتا ماذا نصر ماذا كمال عبد الناصر بيان سور ماذا من الساليع ماذا بن بلاب ومديان محساس بي ولكن كيت ولات نوصل نوضع في بركاني ناس مساكين سقار عراقي اسمس Boussou, voilà, Boussou. Voilà les véritables, évidemment, ennemis de notre peuple. Voilà, c'est ça qui est malheureux. Voilà, alors, il y a un qui est un carré de Krawalio, segment, c'est très important. سؤال كاين نكفو صنفا كاين هذا تصليض أدى يوسف تاكذو ذا تفيدرالية تمازغا يسنكفو تدي وين كاين غادي لي السياغ غزات تسمى دلال وصنفا كير نمليلي ذيك هاث اختي تصامد اوغار السياغ تمليلي النظام تمليلي الدماء والنظام وندير قيمه ديال التلويث.